لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئەمدىكى ماۋزۇ مۇنداق. بۈگۈن چىسلاغا 2022-يىل 3-ئاينىڭ 14-كۈنى، ھۆرمەتلىك ۋەتەندىشىم، ئەمدىكى ماۋزۇ مۇنداق. جۇڭگو مانجۇرىيە ئارقىلىق روسىيەگە ماددىي بۇيۇم يوللاۋاتىدۇ. روسىيەگە ياردەم بېرىش ئەسلىدە بۇ مەقسەت ئۈچۈن ئىكەندە. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 13-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئۇكرائىنا ئۇرۇشىدىكى رولىنى قانداق بەلگىلەش توغرىسىدا نۆۋەتتە بىر نەچچە خىل كۆز قاراشلار بار. بەزىلەر مۇنداق ھېسابلايدۇ. جۇڭگو دەل ھازىر روسىيەنى تاشلىۋەتتى. بەزىلەر مۇنداق ھېسابلايدۇ. جۇڭگو روسىيەنى يۈزەكى قوللاۋاتىدۇ، روسىيەگە ئەمەلىي ياردەم بېرەلمەيدۇ، دېيىشىدۇ. ئاۋسترالىيەدە ياشاۋاتقان جۇڭگو لىبېرالىستلىرىدىن، ئالىملىرىدىن يۈەن خۇڭبىڭ مۇنداق ھېسابلايدۇ. جۇڭگو پۈتۈن كۈچى بىلەن روسىيەنى قوللاۋاتىدۇ. ئۇ مۇنداق دېدى: روسىيە، جۇڭگو ئۆزئارا بىر-بىرىنى قوللاۋاتىدۇ. يۈەن خۇڭبىڭ مۇنداق ئاشكارىلىدى: جۇڭگونىڭ ئىچكى قىسمىدىن ئېقىپ چىققان ئۇچۇرلار ھازىر ھەتتا روسىيە يەيدىغان تاماقنىمۇ جۇڭگو كومپارتىيەسى بېرىۋاتىدۇ. ئەمدى بۇنىڭ راست ئىكەنلىكىنى باشتىكى ۋەزىيەت توغرىسىدا كۆردۈڭلىغۇ، روبلىنى چېچىۋاتىدىغۇ. دېمەك، ئەمدى جۇڭگونىڭ روسىيەنى بېقىۋاتقانلىقى راست بولدى. يۈەن خۇڭبىڭنىڭ دېگىنى بويىچە راست بولۇۋاتىدۇ، ۋەتەنداش. ھەربىي ئىشلاردا ماددىي بۇيۇملار جىددىي ۋاقىت ئىچىدە روسىيەگە جىددىي توشۇلۇۋاتىدۇ. روسىيە ئاللىقاچان غەرب دۇنياسىنىڭ قىستاپ كېلىشى ئارقىلىق بېيجىڭ بىلەن ئىستراتېگىيەلىك مۇناسىۋەت ئورناتتى. يۈەن خۇڭبىڭ مۇنداق دېدى: روسىيەنىڭ ئالدىنقى سەپتە ئۇرۇش قىلىۋاتقان ھەربىي قىسىملىرىنىڭ جۇڭگو كومپارتىيەسى سودىگەرلىرى بىلەن مۇناسىۋىتى بار. كۆردىڭىزمۇ؟ روسىيەنىڭ ئالدىنقى سەپتە ئۇرۇش قىلىۋاتقان ھەربىي قىسىملىرىنىڭ جۇڭگو كومپارتىيەسى سودىگەرلىرى بىلەن مۇناسىۋىتى بار. 19-ئەسىرنىڭ كېيىنكى يېرىمىدە ياقۇپ بەگ ئارمىيەسى ئۇيغۇرىستاندا بىرلىككە كەلگەن دۆلەت قۇرىمىز دەۋاتقاندا، شۇ ۋاقتىدا روسىيە سودىگەرلىرىنىڭ ئىلى چۆچەك ئۇيغۇرلىرى بىلەن مۇناسىۋىتى بار ئىدى. مەن سۆزلىدىم، دىققەت قىلدىڭلارغۇ، ۋەتەنداش؟ خۇددى شۇنداق مۇناسىۋىتى بار. جۇڭگو كومپارتىيەسى روسىيەگە ھەربىي كېرەكلىك مەھسۇلاتلارنى ياساپ بېرىۋاتىدۇ. ھەربىي يېمەك-ئىچمەك ياساپ بېرىۋاتىدۇ. روسىيە ھەربىي قىسىملىرىنىڭ يېمەك-ئىچمىكىنىڭ مۇتلەق كۆپ قىسمى جۇڭگونىڭ شەرقىي شىمال ئۆلكىلىرىدە ياسىلىۋاتىدۇ. ئەگەر جۇڭگونىڭ تاشقى پېرېۋوت سىستېمىسى خەلقئارا ئېمبارگو قىلىشقا دۇچ كەلسە، يۈەن خۇڭبىڭ مۇنداق دېدى: روبلى بىلەن رېنمىنبى زىچ ھەمكارلىشىدۇ. مانا ھەمكارلاشتى. باشتا روبلىنى چېچىۋاتىدۇ. شۇ ھەمكارلىق بويىچە ئەتىسىمۇ رېنمىنبى خەلق پۇلىنى چاچىدىغان ئىش چىقامدۇ؟ يوق. ئەڭ ئاخىرىغا كەلگەندە مالغا مال ئالماشتۇردى. بۇ تامامەن مۇمكىن. ئامېرىكىنىڭ بىر سەۋەب ئىزدىشىدىن قورقۇپ، بەلكى بۇ ئىككى دۆلەت مالغا مال ئالماشتۇرۇشى مۇمكىن. ئەمدى ئۇ پەيتمۇ يېتىپ كەلدى، مانا روبلىدا قىممەت قالمىدى، ئەمدى تاۋاردا كەتمەننى قوشۇققا، قوشۇقنى تىراكتورغا تېگىشىدىغان ۋاقىت كەلدى دېگەن گەپ. بېيجىڭ دارىلمۇئەللىم ئۇنىۋېرسىتېتىنىڭ مۇئاۋىن پروفېسسورى لى ۋەنخۇا ھەم مۇنداق كۆرسەتتى: مانجۇرىيە بەلكى ئالدىراش بولۇپ كەتتى. جۇڭگونىڭ ناھايىتى زور ماددىي بۇيۇملىرى روسىيەگە توشۇلماقتا. 24 سائەت توختىماي شۇ ھالەتتە توشۇلۇۋاتىدۇ. ئەمەلىيەتتە جۇڭگو روسىيەنى يوشۇرۇن قوللاۋاتىدۇ. روسىيەنىڭ ئەركىن دۇنيانىڭ قارشى تەرىپىدە تۇرۇشىنى ئۈمىد قىلىدۇ. نېمىشقا غەرب مەتبۇئاتلىرى روسىيەنىڭ ئارقىدا تۇرغان قارا قول ئىكەنلىكىنى بىلىپ تۇرۇپ، بۇ توغرىدا خەۋەر تارقاتمايدۇ؟ يۈەن خۇڭبىڭ مۇنداق دېدى: بىرىنچى، ئۇلار جۇڭگوغا تىنچلاندۇرۇش پوزىتسىيىسى قوللىنىۋاتىدۇ. ھازىر پىرېزىدېنت جو بايدېننىڭ مۇھىم ھۆكۈمەت ئەمەلدارلىرى ئانتونى بلىنكېن، يەنى دۆلەت بىخەتەرلىكى كاتىپى قاتارلىق ئەمەلدارلار ھەممىسى تىنچلاندۇرۇشنى ئىجرا قىلىدىغان باتۇرلاردۇر. يەنى جۇڭگونى تىنچلاندۇرۇشنى ئىجرا قىلىدىغان باتۇرلاردۇر. ياڭ خۇڭبىڭ مۇنداق كۆرسەتتى: ئۇلار جۇڭگو كومپارتىيەسى توغرىسىدا يەنە خام خىيال قىلىۋاتىدۇ. بۇنىڭدىن سەل بۇرۇن دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېندىن تارتىپ، فرانسىيە، گېرمانىيە ۋەزىرلىرى، دىپلوماتلىرى بېيجىڭ ھۆكۈمىتىنىڭ رۇسىيەنىڭ ئۇكرائىناغا ھۇجۇم قىلىشىنى توختىتىشنى تەلەپ قىلدى. نېمە دېگەن ئەخمەقلىق!